پنجگورہ آل پارٹیز دیوان مردم شماری بابتہ مردمہ سرپدی دے فیصلہ کراچی سرکاری اسپتالان دوا و درمانی بحران ملیرو لیاری غریبی نادرہانی تکانسوری گیش ایشا سرحال منا چا صاحب آن لائن میلب بلوچ ایوات بلوچستان صبح 7 بجے جنوری 20 تاریخ کو روز جمعی دلگوش کنے سرجم حالاں پنجگورہ آل پارٹیز دیوانہ مردم شماری بابتہ مردمہ سرپدی دے فیصلہ بتا آل پارٹیز دیوانہ بی این پی نیشنل پارٹی بی این پی عوامی جمعیت علماء اسلام مسلم لیگ نون و سول سوسائٹی و ادگی گلانی راشون گون بتگاں دیوانہ فیصلہ کنک بتا کہ مردم شماری 2023 گیشہ چگیش بھار زوری و درستیں پارٹیاں باز مردمہ زانتو سرپدی بدیاں دیوانہ فیصلہ کنک بتا کہ آل پارٹیز راشون مردم شماری و پنجگورے ایدگے جیڑہانی بابتہ گو ڈپٹی کمشنرہ گندو نند بکنا نیشنل پارٹیاں گشتہ کے مردم شماری و لوگ شماری مستریں ارزشت ایشیں کہ اشی وسیلے آبادی زانک بیو امی آبادی بنیادہ فنڈ و وسائل دیگ باں دمروی راؤ در ودی باں بلوچستان جوائنٹ فیملی سسٹم یکیں چار دیواری بازی خاندان نشتگاں بلے آہانی حساب جنگ نہ بیو حساب کنوک وتی پسند حساب و داد جوڑ کنا کوئٹہ نیشنل پارٹی دیوانہ راشونہ گشتہ کہ یکرند پدا افغان پناگیراں بلوچستان وارث جوڑ کنگے نیتا آہاں مردم شماری شمار کنگ بھو گیاں کیشی مقصد بلوچانی آبادیہ کم کنگے پندل سازی پناہ گیرہ مردم شماری حساب کنگ میاں استمانی قانونی لگت مال کنگے آہاں گشتہ کے نیشنل پارٹی مردم اے بابتہ محلوقہ زانتو سرپدی بدیاں کہ گیش چگیش مردم شماری بہر بزوراں کشتو کشارے صوبائی وزیر میر اسد اللہ بلوچ گشتہ کے وفاق بلوچستان اے مالی سال 40 ارب و گوستگی سال 11 ارب کلدار نداتگاں حارجت مردمانی کمکہ 10 ارب ڈالر باعد بلوچستان مردمہ برسی انگتہ وفاق بلوچستان حارجتانی کمک کے ہچ زر نداتا اسد اللہ بلوچ پریس کانفرنس کنانا گشتہ کہ اگر بلوچستان فنڈ ریلیز کنگ نبوتا گوڑا صوبائی کارداراں پگار ہوں دات نہ کنے آئیے گشتہ کہ چا وفاق کا مالی پیکج نہ لوٹ گئیں وتی آئینی حق کا لوٹ گئیں کراچی سرکاری اسپتالان دوا و درمانی کمی معلوق فارمیسی دکانان درمان زورگا لاچاراں لیاری جنرل اسپتالہ بید ملیرو لیاری سرکاری اسپتالان دوا و درمان نبوگا معلوق تکانسوری بلڈ پریشر شوگر و ذہنی نادرائیانی آماچے مردم میڈیکل اسٹوراں گرانی قیمتہ درمان زورگا مجبوراں دومی نمگا زمستان آہگا گھوم ملیرے پچے دمگا تپو کلگے نادرائی شینگے کہ آہانی تہا گیشتر زاہگاں سدانی صاحب مردم اسپتالہ رواں بلے درمانانی زورگا میڈیکل اسٹورہ روگا مجبوراں سائنس و ٹیکنالوجی وزیر و بی این پی راشون آغا حسن بلوچ گشتہ کہ بلوچستان پدمنتگی دمگا ہیلتھ کیئر سینٹر جوڑ کنک بھی بلوچستان جنین و نوک بتگی زاہگانی بیران بوگے حساب چا ادگی جہاں گیشتریں ای گپ چارخ خزدار وڈ خاران قلات و چاغیہ ہیلتھ کیئر سینٹر جوڑ کنک باں آئیے گشتہ کہ میں ترجیح ہمیشیں کہ بلوچستان معلوقہ گیشہ گیش بنکی آسراتی دیگ بباں دیم تیرا پدمنتگی دمگا دگا ہوں ہیلتھ کیئر سینٹر جوڑ کنک باں بلوچستان سارتی زور یک حسابہ برقراریں کوئٹہ مستونگ سوراب قلات مسلم باغ و زیارتہ دومی روچہ برفگواری بتا گیس پریشر نبوگا مردم پریشانہ لینی لوڈ شیڈنگ ہوں حسابہ گیشیں سارتی مانشانگ سببہ بیپاری بیگا ہم مالاوتی کاروبارہ بند کنا محکمہ پی ڈی ایم اے جاران کے شنکوتا کہ بے سببہ سفر کنک مبی ملکی و در ملکی حال الیکشن کمیشن آف پاکستان پنجاب و خیبر پختونخوا اسمبلیانی گچینکاریانی چستوئی رہیں دوئیں صوبہانی اسمبلی الاس بوگا پد الیکشن کمیشن آف پاکستان دوئیں صوبہانی گچینکاریانی تیاری بندات کتگاں و پنجاب و کے پی کے گورنر اے بابتہ نمدی نبشتہ کتگاں و آہاں تاریخ داتا کہ کجام روچہ گچینکاری کنک بھی زانک بھی کہ پنجاب و کے پی کیا پی ٹی آئی حکومت بتا کہ اودا عمران خان گشگا سر وزیرہ اسمبلی پروشتگاں الیکشن کمیشن پابندیں کہ سہ ماہ تہا نوکی گچینکاری بکا افغانستان سارتی سببہ ہفتاد مردم بیران و 8000 گیش دلوت و حیوان مرتا رسانگ در ردا افغانستان معاشی و مالی بحران سببہ مردم سارتی انتظامہ کت نکن گیاں دا جنوری پد افغانستان ترندے سارتی اتکا و بعض جاہا درجہ حرارت -30 رستا
آسراتی نبوغو لوگو جاگہانی پرشت پروش بوگے سببا غریبی مردم سارتی دیما داشت نکن گیا چترندے سارتیا ہشت روچہ ہفتاد مردم مرتگو ہشت روچہ کے ساس 8,000 دلوت مرتگا ایران زمین چنڈا ہفتاد مردم ٹپیو 600 لوگاں تاوان رسگے حالیں در ملکی رسانگ در ردا ایران ترکیہ سیم سر نزدیکا بتگی زمین چنڈ شدت 5.8 زمین چنڈ پد مردم چترسا لوگاں ڈنہ درت کگاں رسانگ در ردا زمین چنڈ زمین چیرا 10 کلومیٹر جہل بتا واقع ہفتاد مردم ٹپی بتگو 15 کسانے حلقوں میں تگانی 600 گیش لوگاں تاوان رستا اشت انوگی حال پگیشتری حالاں بیچارے میں یوٹیوب چینل یا وزٹ پہ کنے ہمیں ویب سائٹ www.asaponline.com نومنا محلب بلوچا بدہ اجازت شمیروچ پہ ایمنیو تاہیر باتاں